بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی دیما را شما وشت کنا ہمے دعا گما کہ اللہ سبحانہ تعالی مارا شما را حق سمجھگ اور حق سر عمل کنگ توفیق بداں۔ اول براتانا یک درخواست ہستیں اشیں کہ مئے دیوان مقصد اور مئے پروگرام مقصد اشیں کہ مئے قوم توکا یک دین نیمگا یک رجحانے بیتیں۔ ہرچی سوالات کہ یک مردے وتی نکاں، براتے وتی گوہارا جست نکاں، یا کہ پت و مات یا کہ گوہار برات یکے سوال کت نکناں، ما اے پروگرام کتا، واٹس اپ نمبر شما واسطہ داتا کہ ہر وڑے مردمے را ہرچ وڑے سوالی بی اسلام نیمگا چے، چاہے لیڈیزی بی، چاہے میلے بی، فیمیل بی، ہر کس بیتیں، آ سوال کت کن، ما سوال شما واجہ کرا کاراں اور شما جواب اگراں شما کرا راہ دیں انشاءاللہ تعالی۔ اور دگہ یک درخواست ایشیں کہ مئے پروگرام اصل مقصد ایشیں کہ آئی توکا ما یکے دل آزاری کنگ نہ لوٹاں۔ ما لوٹاں مردمانی دل آزاری مبیت، صرف مردمانی توکا علم بیت انت۔ ہما کہ اسلام حقیقتیں، اسلام ہما حقیقتی روح، ہما کہ صحیح قرآن اور حدیثاں چہ ہستاں، ما ہما بیان پہ کناں شمے کرا۔ اور اللہ شما جزائے خیر بداں اور امید کہ انشاءاللہ مئے پروگرام شما ہر وقت دوست بیتیں اور شمے سوالاں چہ محسوس بی، مارا معلوم بی کہ شما پروگرام چارگاں اور اللہ سبحانہ تعالی مئے قوم توکا گیشتر رجحان بیاری دین نیمگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ اللہ فضل و کرم الحمدللہ۔ واجہ چونکہ سوال براتانی باز اتکا، بلے ما ابتدا کناں، ہمے کوشش کناں کہ سجیں سوال مرچی دیوان تو کور پکناں انشاءاللہ۔ اولی سوال اشیں کہ یک براتے سوال کتا، واجہ اللہ سبحانہ تعالی نزدیکا دعائے قبولیت شرائط چی، چی شرطاں کہ دعا قبول بیا، شرطاں مردم پورا بکن؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. دعا چونکہ یک عبادتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، الدعاء هو العبادة۔ جی ہاں۔ دعا وت یک عبادتے۔ و اللہ تعالی فرمانی، ادعوني أستجب لكم، منا توار بکنے کہ من شمے دعایانا قبول کناں۔ جی ہاں۔ اور دعائے قبولیت اولی شرط ہمشیں کہ آ خالص اللہ واسطہ بی و اللہ توار جنگ بی بی۔ چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، وإذا سألت فاسأل الله، وقت کہ تو سوال کنے گڑا اللہ سوال بکن۔ جی۔ انچو کہ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا، کہ مسجد اللہ گاں، اللہ مسجداں بغیر اللہ دے کسا توار مکنے۔ جی ہاں۔ تو یکے ہمشیں کہ آئی توکا شرک مبی، ریا مبی، خالص اللہ توار جنگ بی و دگہ گوں اللہ ہمراہیا دگہ پیرے و فقیرے و پیغمبرے و جبریلے و ملائکہ توار جنگ مبی، جی ہاں۔ صرف یا اللہ، اللہ کرا۔ جی ہاں۔ دیگ شرطے ہمشیں کہ ہما چیز کہ تو لوٹگائے آ گناہ کارے مبی۔ جی ہاں۔ یعنی ہما کار کہ اسلام توکا شریں کارے و جائزیں کارے، ہما چیزا طلب بکن۔ گناہ سرا کہ من گناہ لوٹاں بکناں و آئی چہ دعا لوٹاں اللہ کہ ما گناہ بی، تو اے سمجھنا جائز نہیں۔ جی ہاں۔ دگہ شرطے ہمشیں کہ مردم سمجھنا گوں حسن ظن گوں دعا بلوٹی، نیکیں گمان اللہ کرا بداری۔ جی ہاں۔ اللہ تعالی فرمانی، أنا عند ظن عبدي بي، من وتی بندے گمان کرا آیاں۔ کجام وڑا گمان کاں بندہ ہما وڑا ما آئیا پیش کایاں۔ جی ہاں۔ تو یک کہ مارا اے سوچگ لوٹی کہ ہر دعائے کہ ما کنیں اللہ دربارا، آ دعا اللہ کرا رد نہ ہیں۔ جی ہاں۔ ضرور نہیں کہ ہما چیزے من لوٹاں، من ہما چیز بعین ہی برسی۔ اللہ تعالی بہتر زان، من یک چیزے لوٹگا آیاں، بلے اللہ زان کہ اے چیز منی بندے واسطہ خیر نہ ہیں۔ تو آ چیزا کہ من لوٹگا آیاں، آئیا منا نہ داں۔ آئی جاگہا یا رب العالمین دگہ مصیبتے و دگہ پریشانی و دگہ وبائے چہ من ہٹائینی۔ جی۔ یا منی ہما دعا یا رب العالمین فرما آخرتا ذخیرہ کن تو ایر کن، بلے آ دعا نیکیں و جائزیں دعائے بی بی، حرامیں کارے یا گناہ کارے دعائے مبی۔ تو آ اللہ کرا چہ سئیں درجہاں چہ یکے حالی نہ ہیں۔ یا اللہ تعالی ہما چیزا کہ تو لوٹگائے ترے داں، جی۔ یا ہما چیزا ترے دنیا تو لوٹگائے، ہما بیماری شفایا تو لوٹگائے، یا ہما چیزے کہ تو لوٹگائے، اللہ زانت کہ تئی واسطہ اے خیر نہ ہیں، اشیا من ترے ادا نہ دیاں، ہما دعائے جاگہ اللہ تئی دگہ مصیبتے ہٹائینی۔ جی۔ سمجھے نا؟ یا مصیبتے نہ ہٹائینی، بلے ہمے دعائے جندا پر تو ذخیرہ کن پہ قیامت واسطہ۔ انچو کہ حدیث شریف توکا ہستیں کہ یک بندے یا قیامت اللہ تعالی آپ ہم دنیا دعا لوٹتا، آئی دعا دنیا ہچ باز کم قبول بوتگا۔ جی ہاں۔ تو قیامت اللہ تعالی آئی ہم اعلیٰ درجہ یا با رسینی، آ گوشی اللہ ما وچیں عملی نہ کتا، اللہ تعالی فرمانی تئی ہمے دعا کہ تو دنیا واسطہ لوٹتگاں، جی ہاں۔ ما اودا قبول نہ کتگاں، فتی آخرت واسطہ قبول کتگاں۔ تو آ تمنا کن کاش کہ منی ہچ دعائے اللہ کرا دنیا واسطہ قبول مبوتیں، یعنی منی ہچ دعا دنیا یا قبول مبوتیں، اللہ درو پہ آخرت واسطہ ایر کتیں۔ جی۔ یعنی اے گمان دارگ کہ تئی دست کہ تو چست کتگاں، اللہ کرا آ خالی نہ ہاں۔ چہ سئیں حالتاں چہ یک حالتے توکا، بشرطے کہ اخلاص بہ بی اور ڈائریکٹ اللہ توار بجنے۔ دیکھ شرطے ہمشیں کہ تئی مأکل حلال بہ بی۔ حلال ایں، سمجھنا حرام کہ مردم حرام ءِ کمائی ءَ کنگا ایں، حرام سر رزق بارہا، تو آئی ہم دعا قبول نہ بی، سمجھنا۔ شرط ہمشیں کہ تئی وراگ حلال بہ بی، سمجھنا۔ اور اے ہم شرط ایر مکن، اے اللہ اگاں تو لوٹے منا معاف بکن، سمجھنا، اے اللہ اگاں تو لوٹے منا چوکی بدے، نہ، ڈائریکٹ ہما چیزا بلوٹ چہ اللہ۔ اے مگو اے اللہ اگر تو لوٹے، نہ۔ سمجھنا، شرط ہمشیں کہ ڈائریکٹ ہما چیزا چہ اللہ بلوٹ ہوا۔ اے اللہ منا معاف بکن، اللہ ءِ منشا شامل بکن، اے اللہ اگر تو لوٹے منا معاف بکن، اگر تو لوٹے منا جنتا داخل بکن، اگر تو لوٹے منی بیماری شفا بدے، نہ، اے اللہ منی بیماری شفا بدے، اے اللہ منا نیک صالحیں اولاد بدے، ہما چیزا بلوٹ۔ دومی شیں کہ دگہ شرط ہمشیں کہ تئی دل و جان حاضر بباں۔ اے نہ کہ من دعا لوٹگاں، بلے من خیال دگہ جاگہ۔ خیال دگہ جاگہ یا انچو چے کنگا نہ، بلکیں گوں عاجزی ءَ گوں، اگاں گریوگ نیہ، وتارا گریوگ ءِ طریقہ بکن، وتارا عاجز بکن اللہ کرا و ہمے دعایاں بلوٹ۔ اور یکے پدا شیں کہ دعائے شروعات ءَ ہم درود شریف بوان۔ ہمینچک درود شریف وانت کت کنے فائدہ۔ و دعائے توکا لا الہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وھو علی کل شیء قدیر ہم کثرتا بوان گوں۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ہم بوان گوں۔ اور ہمے وڑا دعائے آخرا ہم پدا درود شریف بوان گوں۔ انشاءاللہ دعائے قبولیت گیشتر وقت ہم۔ انشاءاللہ ہمے ہفتگ ءِ توکا انشاءاللہ دو سے روچ توکا یک جوستیں واجہ خاص یک جوستیں پروگرامے ہستیں ہمے موضوع سرا کہ انو فرانس ءَ جوستیں اللہ رسول ءِ بے حرمتی کنگ بوتا، کاکا بنانا بوتگاں۔ انشاءاللہ ما کوشش کناں اے موضوع واجہ را ما خاص درخواست کتا اس سرا کہ واجہ وت اے موضوع سرا تقریباً مختصر ٹائم سرا ایشی شریں وڑیا جوستیں گپ بجاں۔ مئے مسلمانانی ذمہ داری چی ایں کہ یک غیر مسلمان ملکے یا غیر مسلمان جو استیں یک اقوامے اللہ رسول ءِ جو استیں غیر بے حرمتی کاں کاکا بنائینے آئی واسطہ۔ انشاءاللہ ما امید کنی کہ ویڈیو یک دو روچ تو کہتے ہیں اور ما شما کرا پبلش کناں۔